السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ائين لڳندو آهي ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي واهه ڪنهن خوب چيو آهي من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ائين لڳندو آهي ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي. من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ته من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ته ڄڻ دنيا ۾ ڪٿي به ڏک جهڙي ڪا شيء ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ائين لڳندو آهي ته ڄڻ ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي. من پسند شخص ٿورو به ڪنهن ٻئي جو هجي ته پنهنجو ڪونه لڳندو آهي. من پسند شخص ٿورو به ڪنهن ٻئي جو هجي ته پنهنجو ڪونه لڳندو آهي. ڪيترو خوبصورت احساس آهي ته توهان جو من پسند شخص توهان وٽ آهي. واهه ڪنهن خوب چيو آهي. من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ائين لڳندو آهي ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي. عيد جي خوشيء جي موقعي تي من پسند شخص سان من شخص ڀاڪر پائي ملڻ سان عيد جي خوشيء جي موقعي تي من پسند شخص ڀاڪر پائي ملڻ سان جيڪو سڪون ملندو آهي ان سڪون جو دنيا ۾ ڪٿي به ڪهڙو به نعم البدل ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي. من پسند شخص پاڻ وٽ هوندو آهي، ائين لڳندو آهي ته ڄڻ ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي. من پسند شخص ڪڏهن به اکين کان پري نه ٿئي. من پسند شخص ڪڏهن به اکين کان پري نه ٿئي. هڪ محبت ڪرڻ وارو شخص ائين ئي چاهيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. من پسند شخص پاڻ وٽ هوندو آهي ائين لڳندو آهي ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي. من پسند شخص ملي ڪونه ٿو اهو ڏک وڃي ڪونه ٿو. من پسند شخص ملي ڪونه ٿو، اهو ڏک وڃي ڪونه ٿو. ڪاش ڪڏهن اهو هن طرف اچي، ٻڍو آهي، اهو ملندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، من پسند شخص پاڻ وٽ هوندو آهي، ائين لڳندو آهي ته يقين ڄاڻو ته دنيا جي هر شيء خوبصورت لڳندي آهي.